السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. ڪراچي جي سولجر بازار ۾ رهائشي عمارت اندر گئس سلينڊر ڌماڪو، فوتن جو انگ 16 ٿي ويو، چار ٻارڙا ۽ ٽي عورتون به شامل، 14 کان وڌيڪ ماڻهو زخمي، 27 ورهين جو قمبر علي، سندس گهر واري ياسمين ۽ سندس ٻن ورهين جي ڌيء نرگس حياتي وڃائي ويٺا، 28 ورهين جو نظيم ۽ سندس پنجن سالن جو پٽ وسيم به واقعي ۾ فوت. پيرسن محمد رياض، نوجوان سجاد، ٻارڙيون نازيه، بينظير ۽ سوني به فوتين ۾ شامل. ريسڪيو اختيارين جو چوڻ آهي ته ٽيمباڙ عمارت 40 کان 50 گز جي ايراضي تي ٺاهي وئي هئي. ڌماڪي جي شدت سبب عمارت ڊهي پٽ پئجي وئي. لوهه کي ڪٽي ملبي هيٺان ماڻهن کي ڪڍيو ويو. ڌماڪو سحري وقت گئس سلينڊر يا گئس ڇڪڻ واري مشين ڦاٽڻ ڪري ٿيو. وڏي وزير سيد مراد علي شاهه عمارت ۾ ڌماڪي جو نوٽيس ورتو، جاچ جو حڪم. سولجر بازار واقعي ۾ قيمتي انساني جانيون ضايع ٿيڻ تي ڏک جو اظهار. ڪمشنر ڪراچي کي واقعي جي جاچ ڪري رپورٽ پيش ڪرڻ جي هدايت. زخمين کي بهتر طبي امداد فراهم ڪرڻ ۽ متاثر خاندانن سان تعاون جي به هدايت. سينيئر صوبائي وزير شرجيل ناب ميمڻ چيو آهي ته افسوسناڪ حادثي تي سنڌ حڪومت ڏک ۾ ورتل آهي، فوتين جي وارثن سان ڏک ۽ همدردي جو اظهار ڪيون ٿا. وزيراعظم اڄ غزه امن بورڊ جي اجلاس ۾ شريڪ ٿيندو، اجلاس جي صدارت آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ ڪندو، مختلف ملڪن جا سربراهه شريڪ ٿيندا، وزيراعظم شهباز شريف غزه فوج موڪلڻ جي معاملي تي وضاحت طلب ڪندو، ذريعن جو چوڻ آهي ته پاڪستان کي امن مشن جي دائري تي خدشا آهن. پاڪستان خاطري چاهي ٿو ته هي هڪ امن مشن هوندو، ان کي حماس کي هٿيارن کان پاڪ ڪرڻ جو ٽاسڪ نه ڏنو ويندو، وزيراعظم جي آمريڪي قيادت ۽ عالمي اڳواڻن سان ملاقاتن جو به امڪان. گل پلازا سانحي جي عدالتي ڪميشن جي سربراهه جسٽس آغا فيصل چيو آهي ته اڄ ٻيهر واقعو پيش آيو آهي، 16 ماڻهو فوت ٿيا آهن. ڇا 40 کان 50 گز جي پلاٽ تي اوچي عمارت ٺاهڻ جي اجازت ڏئي سگهجي ٿي؟ سنڌ بلڊنگ ڪنٽرول اٿارٽي چوي ٿي ته جيسيتائين شڪايت نه ٿي ٿئي هو ڪارروائي نه ٿا ڪري سگهن. هن عمارت بابت به ڪڏهن ڪنهن شڪايت نه ڪئي هوندي. گل پلازا عدالتي ڪميشن جي اجلاس دوران جسٽس آغا فيصل جا remarks, judicial commission Sindh building control authority کان 47 سوالن جا جواب طلب ڪري ورتا. پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ شديد ٻاڙائي، ڪاروبار جي پڄاڻي تي 100 انڊيڪس ۾ 6682 پوائنٽن جي لاٿ، هنڊريڊ انڊيڪس 1,72,170 پوائنٽس تي اچي ويو. اطلاعات واري وفاقي وزير باني پي ٽي آء سان ڊيل وارين خبرن جي ترديد ڪري ڇڏي. عطا تارڙ چيو آهي ته نه ڪا ڊيل ٿي آهي ۽ نه ئي ڪا رعايت ڏني آهي، ڪنهن به قسم جي رعايت جو تاثر ڏيڻ بلڪل غلط آهي. آمريڪي فوج پاران هلندڙ هفتي ايران مٿان حملي جون تياريون، ڊونلڊ ٽرمپ پاران حملي جي حوالي سان نيشنل سيڪيورٽي ٽيم سان مشاورت، اسرائيلي ميڊيا جو چوڻ آهي ته اسرائيل ۾ سيڪيورٽي هاء الرٽ ڪئي وئي آهي، اسرائيلي حڪومت پاران شهرين کي بنڪرز جي ويجهو رهڻ جي هدايت. ميرپورخاص ويجهو ڀل ۾ زهريلي دوا پيئندڙ هڪ ٻارڙي دم ڏئي ڇڏيو. ڳوٺ سومار شھر ۾ هفتو اڳ ٽن ٻارڙين زهريلي دوا پاڻي سمجهي پي ڇڏي. ٻارڙين کي ميرپورخاص اسپتال کان حيدرآباد ريفر ڪيو ويو. چئن ورهين جي اقرا شھر فوت، زليخا ۽ رخسانه جي حالت ۾ سڌارو.